گهر به خالي آ، گهر به ڪوئي ڪونهي، موقعو به ڀلو آ. قرضن ڏاڍو تنگ ڪيو آ. ادي جيستائين جيئري آ مان کي ملڪيت ۾ حصو ڪونه ڏيندي. ڇو نه هن کي ماريان، قرضن کان به جان ڇٽي پوندي. نه، نه ڪر، نه ڪر اهو ظلم نه ڪر ڀيڻ آ. ڀيڻ کي نه مار. نه ماريندم. نه ماريندم ته مان کي قرضي وياجي تنگ ڪندا. ان کان هن کي ماري ٻه ٽي جريب زمين جا وڪڻي قرض ته لاهيندم جان ڇٽي پوندي. ڪهڙا ادا تون؟ تون ادا؟ ها ادي مان آيم هاڻي. مارين پيو مون کي؟ نه ادي مان ڇو ماريندم توکي؟ هي ويهاڻو منهنجي منهن تي ڏئي مون کي مارين پيو منهنجو ساهه پيو ڪڍي مان کي مان ڇو ماريندم توکي؟ نه ادي تون منهنجي ڀيڻ آن مان ڪيئن توکي ماريندم ادي؟ وڏي افسوس جي ڳالهه آ. او الله سائين مون کي پنهنجي مرڻيء مار، مون کي پنهنجو ڪو موت ڏي، جو اڄ مون کي ڀاء پيو ماري، منهنجو جگر ڀاء. ادا توکي ڪجهه کپندو هو ته مان کان گهريان، تون مون کي ماري ڇو پيو؟ نه ادي مان نه مان ڪونه ماريان پيو ادي. ابا هاڻي ڪوئي گهر ۾ ڪونهي جيڪو مان توکي شاهد بيهاريان. ويهاڻو منهنجي منهن تي ڏئي مٿئون چڙهڻ جي ڪوشش ڪئي منهنجو ساهه پيو نڪري ته مان ريهان ڪيون هن وٺي ڪري چيس ته مان نه پيو ماريانء. هي ادي ڪپڙو منهن تي آيو هوندي تڏهن ساهه منجهي ويو هوندو. ڪپڙو منهنجي منهن تي آيو. هي ويهاڻو منهنجي منهن تي ڏئي مٿئون چڙهين پيو مان ڏٺم. شابس ٿي ادا شابس ٿي. واهه جو تون نڀائي آ ڀاء ڀيڻ پيتو واهه جو نڀائي آ. اڙي ڀينرين ته وڏيون وڏيون قربانيون ڏنيون هن سدائين نياڻيون ڀينريون قربان ٿيون هن ڀائن تئون پئي ڪا چٽي مٿي تي ڏي نياڻي انڌي ڪاڻي جي ڪڍ لاء مان تنهنجو ڇا بگاڙيو. او ادا ماري ڇڏي ماکي جيري ماري ڇڏي منهنجا ڀاء مونکي تو جيري ماري ڇڏيو مان ائين ڪڏهن به نه سوچيو ته منهنجو ڀاء جگر مونکي ماريندو اڄ. ڀيڻ مان مجبور ٿي پيس مان هٿ ٿو وڌان مونکي معاف ڪر مان مجبور ٿي غلط قدم کنيو. ڪيڏو جهليائين پئي، ڪيڏو جهليندي مان ته وياج نه کڻو، وياج نه کڻو، وياج کڻي کڻي شڪل ته ڪهڙي ٿي وئي ٿي مروان، ڪهڙي شڪل ٿي وئي ٿي، ڪاڏهون جو نه رهيو آ. توهان وياج جو ماڻهن کي ڏيو ٿا ته پوء تباهيون ته ائين ڪيون اٿو نه، تباهيون ته توهان ائين ڪري ڇڏيون آهن، وري اڄ ٿو چئيس ته مون کي پئسا ڏي، ڇا جا پئسا، ڇا جو وياج، اٿئي ڪو خدا جو ڀؤ. پاڻ کڻڻ آيو هو پوء هاڻي ٿو چئي ته هاڻ اڌ ڪلاڪ ۾ ڏيان ٿو. اڌ ڪلاڪ ۾ توکي ڏي ٿو. ڪاڏانهن غريب ماڻهو توکي پئسا ڏيندو. پوء جڏهن کڻڻ آيو ته لک روپيا لک روپيا کڻي ٿو ويو. ڏاڍو تنگ ڪيو اٿئي مون کي، ڏاڍو تنگ ڪيو اٿئي. لکن جا لک تون وياج کنيا. مجبورين کان کنيا ني. ڪهڙي مجبوري هئي، ڪهڙو مان اسپتال ۾ پئي هيم، ڪهڙو تون جيل ۾ پئي هين، ڇا ٿيو هو، ڇا جي ڪري. اهڙيون ٿي ٿيون وڃن، تنگيون ٿي ٿيون وڃن ني. ڪهڙيون تنگيون ٿي ٿيون وڃن، ڊڄين نٿو الله کان، الله کان نٿو ڊڄين ته وياج تي پئسا ڏئي شڪل شڪل ته ٿي ٿي خدا بچائي ٿي ڏس ته شڪل ته ڪهڙي ٿي وئي ٿي. اڙي وياج کارن جو هت به ستيو ناس ته اتي به ستيو ناس نه اوڏهون جا ٿيندو نه هيڏهون جا ٿيندو. چون ٿا ته جيڪو ماڻهو حرام حلال کائي ٿو ني ته ان جو موت به ڪتي جهڙو ٿو ٿئي. اٿئي ڀؤ ڪو ٿئي ٿو. هاڻي واڳون چپ ڪري بيهي رهيو. هاڻي هن کي ادي چئو جيڪي مول اٿس مالي مان کان اهو وٺي باقي حساب ڪتاب ختم ڪري. مون کي 5 ايڪڙ ڪاڳر کپن. تو جو شادي ڪريان ٿو نه هن ۾ منهنجو ڪجهه ڪونه وڃي. اها شادي به ته مون کي نصيب ۾ نه ٿي ني. ادي کي چئي چئي بيٺم اها شادي به ڪونه ڪرايان آخر مان غلط قدم کڻڻ تي مجبور ٿي ويم. ڪاٿئون اهو تون پاڻ تي دانگي مرين تون شادي پيو ڪرين ته الا خدا جي قدرت آ ته وياج کڻي ۽ هي منهن به عشق بازيء ۾ ٻنيون ٿو کپائي ۽ جيڪو آ وياج ٿو کڻي محبت ۾ ڪير توکي سڱ ڏيندو ته تون ٻني کپائيندين مان چوانء ٿي اڌ جريب به نه ڏيانء ها. ته ادي تون منهنجو ڪاٿي رشتو به ڪونه ڪرائين ٿي ظاهر آ مان کي غلط قدم کڻڻو مون کي هاڻ پئسا کپن. اڙي هائو بابا توکي پئسا ملدا ني. مان چوان ٿي هڪڙو روپيو به نه ملندوئي. ها جيڪي تو ڏنا اٿس نه اهي توکي پٽي سٽي مان سال ڏيڍ ۾ ڏيندس باقي روپيو به نه ڏينديمانء. تنهنجو ڪم ناهي مون سان ڳالهائڻ جو. ڇو منهنجو ڪم ناهي؟ منهنجي وڏي ڀيڻ آ ڇو نه ڳالهائيندي اها؟ جڏهن وٺڻ تي آئين نه ان ٽائيم تي منٽ ڪري چئي مون کي لک روپيا ڏي. گهڻا؟ 50 لک وٺي وئين. مان توکان هڪڙو ئي لک ورتو آ، هڪ لک وٺندين اڌي توکي ڏيندي. 50 لک ڪاڏي ڪئي؟ 50 لک ڪنهن کي کارائي؟ مان کي هت حساب ڏي. ها ڪنهن کي کارائي 50 لک؟ ٻڌاء. اڌي هڪڙو ئي لک ورتو هومانس، انهي تي هن وياج هنيا آهن سڄا، اهي ٿوپيا اٿئي مٿئون. ايڏو وياج ٿو کائين تون؟ چئي ٿو مان لک روپيو ورتو آ، تون 50 لک ڪري ڇڏيو آ. توکي مرڻ ياد آهي؟ توکي قهر ڪو خدا جو پوئي، ڊڄين اٿو ڪنهن شيء کئون؟ تنهنجو ڪم ناهي، 50 لک وٺي ويو، لک روپيا ته هاڻي وٺي ويو آ. منهنجو ڪم ناهي، منهنجو ڪم ناهي، تڳر، تڳر منهنجو ڪم ناهي، بيهه مان هن کي ڪڍان ته پوء توکي ڏسان ٿي، بيهه ته مان توکي ڏسان ٿي، توکي ڏسان ٿي اچي واڳون وياج ٿو کڻي، بيهه، بيهه، بيهه ته مان توکي. توکي ڏسان ٿي بيهه بيهه باٿ روم ۾ ڀڄي وئي پيو هجي ته ڪتي وانگر رات به ڏينهن اتي اتي پيو هج جيڪو گهري نه توکي اتي ئي ملندو پاڻي اٿئي باٿ روم ۾ پيجان ٻڏي به نٿو بي حيا باٿ روم ۾ لڪيو آ اڇو مٿو.